دعا برائے تنزیل نور امامت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلوٰۃ۔ چھوڑو بابا جی، خیر ہے، چھوڑو، خیر ہے، جیڑھے ٻیٹھن مجلس ہی سݨسن۔ خاموشی نال جی، شاہ جی میرے ویکھو۔ ذکر، ذکر سݨو، ذکر سݨو۔ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکروب المومنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ الصلوٰۃ والسلام۔ نزیلک حیثما اتجہت رکابی وضیفک حیث کنت من البلاد۔ یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدۃ النساء العالمین۔ رب صل علی محمد وآل محمد، عجل فرجہم وسہل مخرجہم۔ پڑھو صلوات آل محمد تے اچی آواز نال۔ نعرہ حیدری۔ اچھا۔ میٹھی لڳے تھی موت علی کے غلام کو۔ میٹھی لگے تھی موت علی کے غلام کو، آئے گا موت کا بھی فرشتہ سلام کو، خوشبو قضا کی آئے اس کے مسام کو، آنکھوں سے دیکھ لے گا وہ اپنے مقام کو، جنت کا باغ کند کی سوغات ہو گئی۔ کیا بات جب علی سے ملاقات ہو گئی۔ صلوٰۃ و سلام یا حسین۔ ہاں، اجازت ہے جی، تھوڑی جی مجلس پڑھی۔ میں بسم اللہ کراں، جھکا سر کر کے۔ حضرت امام حسین علیہ السلام دی مجلس نوں اصول دی نماز سمجھ کے، تے مدت گزر ڳئی، انہاں دیاں جتنی عمر ہن، اتنا تاں بابا جی میں پڑھی کھلوتاں۔ تے پتہ ہے، میں عزیز نوں پہلے دن توں ݙسیا ہئی بھئی میں 5 ایک وڄے تک اتھوں کڈھݨا ہے جی، میں چھݙی جو عشاء مغرب دے فوراً بعد ونڄ پڑھݨا ہے۔ تے سارا دن ٻیٹھے رہݨا، تے جے کسے وݙے چا آکھیا میں پڑھݨا ہے تاں پھر اٹھی کے بھڄ پوݨا وی کیویں میں ہݨ اتھوں پڑھ کے دیہوں دی مجلس تاں ہور پڑھ کے دائیں نہیں سڳیندی۔ تہاݙی اجازت ہووے تاں تھوڑا جیہا انہیں مسکین جنہاں دی چوکھی حالے آلا ہی او لڳ ڳئے ہن، ہݨ تساں ٻلیسو میرے نال میں مجلس پڑھاں۔ ثابت ستم کی فوج پہ الزام کر دیا۔ ذرا کیمرہ مین جیڑھے ہو نا، تساں اپݨی ڈیوٹی ہݨ ڈبل کر لو۔ ساݙیاں وی تصویراں بݨائیاں کرو، مجمع دیاں وی ساریاں بݨائیاں کرو۔ توجہ ہووے تو نتیجہ پڑھیے جی۔ عظمت حضرت سیدہ، میں تلاوت سیدزادہ کرݨ لڳاں۔ حضرت امام حسین علیہ السلام دی مجلس او عبادت ہے۔ بابا جی بسم اللہ، میں عرض کراں۔ فرمان میں آپ پڑھیا جی۔ بھائی نوں پتہ ہے بھئی، میں چھوٹا جیہا ہس تے میں بابے ناصر شاہ ہوراں دی شکر کیتی۔ الحمدللہ 40 مجلساں مینوں قرآن چ آندیاں نے، ایک لفظ وی ٻاہر نہیں۔ اے ناطق قرآن دا ذکر ہے، صامت قرآن نال پڑھنا چاہیدا۔ اس ممبر دے آداب نے۔ میں ہݨ ہک فرمان تہانوں سݨاݨ لڳاں۔ روݨا بڑی عبادت ہے۔ جیڑھا علی دیاں دھیاں نہیں روندا نا، او انسان سݙاوے ہی نہیں۔ لیکن جس مذاق نہیں بݨایا ذکر نوں، میں بندہ ہک ہسدا ویکھیا مصائب وچ۔ خدا دی قسم ہے، میں روندا پیا ہس، بھائی علی رضا نوں پتہ ہے، میرے آنسو رک ڳئے۔ میں اس نوں ویہدا ڳیا اور مینوں بڑا غصہ آئی۔ میں اس نوں کجھ نہیں آکھیا، میں خود پڑھیا روایت۔ بھائی جان وی پڑھے ہوسی، امام جعفر صادق علیہ السلام دا فرمان ہے، جیڑھا میرے دادا مظلوم کربلا دی مجلس دے وچ اس ریاکاری کیتی ہے، آنسو نہیں آیا تے مذاق کیتا ہے، جیویں او عزیز کردا پیا ہئی۔ مولا فرمایا، قیامت دے روز انہاں دا جسم کتوں کی خوراک بنے گا۔ تو اس وقت نالے سینئر is king, سینئر دا حیا کرو۔ سن استاداں اے ݙسیا ہئی، بس سینئر صلوات ہی پڑھ ونڄے تے پچھوں نہیں پڑھݨا۔ اتنا احترام آ، سینئر دا احترام کرو۔ اے ساݙا فخر نے، مالک انہاں دی زندگی دراز فرماوے۔ اس عزیز مجلس کوئی نہیں پڑھݨی، ساݙا ویر دکھی ہویا پیا۔ عمران شاہ دی بڑی ہمت ہے، مالک ایدے رزق اچ اضافہ فرماوے۔ ایدے سارے دوست احباب جیڑھے اس مجلس پاک دے جتنا جتنا کنے حصہ پایا، مالک انہاں دی توفیقات اضافہ فرماوے۔ او غریب پریشان ہوئے پئے، میں آکھیا میرا پتر پریشان نہ ہو، بڑا پڑھ ڳئن، سارے پڑھݨ والے بیٹھے نے، انشاءاللہ پڑھسن۔ اس رسݨا نہ چاہیدا۔ عظمت آل محمد بلند صلوات۔ صلی اللہ۔ پڑھو سارے صلوات اچی آواز نال۔ صلی علی محمد و آل محمد وعجل فرجہم وسلم۔ پریشانی تو نہیں؟ پڑھاں تھوڑی جی مجلس۔ اچھا، میرے واری بابا جی گھر ہے، ہر ویلے پڑھݨا ہوندا ہے، روز تہاݙے سامݨے۔ میرے واری بے شک بالکل چپ کر کے، کدائیں دل بݨ ونڄے تاں ہولے ہولے ٻول پوے ہے، نہیں تاں میرے واری تہانوں چھٹی ہے، بالکل آرام۔ صبح دی جے سݨن لڳے ہو ذاکر تے رات تک، اڄاں عمران شاہ بڑے ذاکر آوݨے۔ میں عظمت حضرت سیدہ فاتح شام شروع کیتی ہے، ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ٻول بابا جی، میں وی بہت کجھ سڳداں۔ اتھوں تو مینوں پتہ ہے، میرا گھر نہیں۔ ٻول میں وی بہت کجھ سڳداں، مینوں اتنا ہک ٻولݨا آندا، اتنا ٻولݨا کسے نوں وی نہیں آندا۔ ٹھیک ہے نا؟ تو تہاݙے وطن والے نوں تو چنڳی طرح پتہ ہے وی میں امام حسین بادشاہ دے ممبر تے آوݨ توں پہلے 5 سال وکیل رہیاں۔ تے مینوں ٻولݨا جتنا آندا، اتنا کسے نوں نہیں آندا۔ مگر کجھ آداب ممبر ہن، اے مجلساں لائیو ہن، براہ راست ہن، دنیا پئی ویکھدی ہے۔ حضرت امام حسین علیہ السلام دے ممبر تے کھلووݨا ہک بہت بڑی ذمہ داری ہے۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ بادشاہ تہاݙی زندگی دراز کرن۔ اتنی بڑی ذمہ داری ہے، جیڑھا اسی ٻولدے ہیں نا تے تسی اڳوں واہ واہ کریندے ہو یا ہتھ چیندے ہو یا بابا جی مشاہ جی سر ہلا چھوڑیندے نے، یعنی میں جو آکھ رہیا تساں اوہدی تائید کر رہے ہو۔ تے زمانہ صرف اپݨے نہیں، ہݨ جدے یوٹیوب تے یا نیٹ تے لائیو پئی چلدی ہے تو پھر صرف اتھے پابندی تے کوئی نہیں بھئی صرف شیعہ ویکھسی، اتھے تاں ویکھدا ہے ہر مذہب دا بندہ، ہر عقیدے دا بندہ۔ تے آؤ، حضرت امام حسین دے رستے تے آوݨ والے کسے بھی ہور دا رستہ اسی نہ روکیے۔ ٹھیک ہے، مجلس عزا وچ کوئی ایسا پیغام نہ جاوے جو کوئی سنی بھرا اڄ مجلس سݨن آیا بیٹھا ہے تے کل او باقیاں نوں ہی ہوڑے بھئی امام بارگاہ والے پاسے تسی نہ ونڄیا ہے۔ اک اک حرکت بھی، میں اپݨی ڳل کراں، میری کسے بھی حرکت توں اے نہیں لڳݨا چاہیدا جو حضرت امام حسین علیہ السلام دی مجلس عبادت نہیں، تماشا ہے۔ اگر میں ایسی حرکت کریساں نا تو پھر اے کیمرہ پوری دنیا نوں وکھا دیسی جو حقیقت کے ہے۔ تے اے کدی کدی آپ توں وݙے بابا جی، ہݨ بھی اڄ بھی جھنگ بابا ضرغام شاہ دی مجلس، میں 5 گھنٹے ممبر تے بیٹھا۔ دو ترے بزرگاں آ کے آکھے، او اس دن بھی اے عزیز بھی موجود ہن، حاجی ناصر صاحب ہے، انہاں دی طبیعت خراب ہئی، میں انہاں دی وجہ توں 2 گھنٹے لیٹ ہویا، دو بندے ہور بھی پڑھاوݨے پین۔ تے چٹی داڑھی دا اڄ حیا کریسو تے کل تہاݙی بھی چٹی ہووݨی ہے۔ ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا۔ تے کیتا انج اے، اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا، بی بی نے تخت شام کو نیلام کر دیا۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ یا علی یا۔ چار سطراں ہور پڑھدے ہیں جی، تھوڑا جیہا ماحول عبادت دا ہور بݨ۔ اس لافتیٰ کی بیٹی نے دربار شام میں، علی لافتیٰ دی پاک بیٹی۔ اچھا، عنایت بی بی the ہک لقب ہے، علی کی علی بیٹی۔ بابا جی، قدر عزاداراں اتنی کیتی، ہک لفظ میں آکھداں، علی کی علی بیٹی۔ عمران شاہ، کسے بھی شخص دا پتر کوئی نہ ہووے، ہوون دھیاں، تے او کسے دھی نوں آکھے، دھی نہیں، میرا پتر ہے، پھر تو بابا جی سمجھ آندی ہے ڳل۔ تے جیندے پتر ہوون حسنین تے غازی جئے۔ تے ملک ملک صاحب، او علی آکھے، بیٹی میری بیٹی نہیں، میرا علی ہے۔ اس دا فضائل میں کتنا پڑھ سڳدا ہاں؟ امن شاہ جی، سطر میں پیا آہداں، علی دی علی بیٹی، تلوار سیدزادہ بی بی چاوݨی نہیں، جیڑھی شریعت بچاوݨ ڳئے، اس شریعت منع کیتا ہے جو او پردہ دار میدان وچ تلوار چا کے لڑائی کر نہیں سڳدی۔ اب تلوار چاوݨی نہیں، لڑائی کرنی نہیں، یزید مکاوݨے، حسینیت دا انتقام لوݨے۔ صرف قیامت تک نہیں تے مرشا ابد تک حسینیت دا علم کائنات اچ بلند کرݨے، یزیدیت نوں دفن کرݨے۔ بی بی کیتا کیویں؟ تلوار لوہے والی چائی نہیں، ذوالفقار سنبھالی نہیں، اس لافتہ کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو۔ بھائی بڑی مہربانی، بڑی مہربانی۔ اس لافتہ کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو، اور خود شامیوں کو شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑھے میں اتارا یزید کو۔ یا علی امیر علیہ السلام۔ زینب تو ذوالفقار سے دو ہاتھ بن گئی۔ زینب تو ذوالفقار سے دو ہاتھ بن گئی۔ خنجر کی دھار کاٹ دی چادر کی نوک سے۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ بڑی مہربانی۔ یکم شعبان المعظم، جیویں جلسے دی مجلس پڑھیندی ہے نا جی، میں عمران شاہ جی پڑھن۔ زندگی باقی، تہاݙے نال ملاقاتاں باقی، نوکریاں باقی۔ میں ہور شروع کر لیا جی۔ ہݨ میں جدوں رباعی ناہی پڑھی اس ٹائم دسو ہا، تو پھر میں تہاݙی مرضی نال پڑھدا۔ ہݨ میں چونکہ شروع کر بیٹھا تو ایہی سݨو۔ مجلس میرے تے نہیں مکنی، نالے میں نہیں لمبا پڑھنا چاہ رہیا۔ میں وقت منگ کے لیے، بھاویں وقت ہائی میرا، او تاں ممبر تے بیٹھے ہن، انہاں حیا کیتا ہے تو حیا میں بھی کراں۔ یکم شعبان المعظم، 5 ہجری سن، علی امیر دی حویلی، ملکہ عالمیان صدیقہ کبریٰ بی بی the حجرہ۔ عین فجر دی نماز دا ویلا۔ بھئی پوری توجہ رکھنا۔ بابا جی کتنا نازک موضوع، میں اتنے پیار نال پڑھن لگا۔ جو دعا حق بݨے تو دعا کر چھوڑنا۔ لفظ میرے نہیں، مورخ آل محمد دی محنت۔ بڑے نازک موضوع نوں میں بڑے ہی اطمینان نال، بڑے حوصلے نال اور بڑے پردے نال جناب تک پہنچاوݨ لگا۔ میں پیا آہداں یکم شعبان المعظم، 5 ہجری سن، علی امیر دی حویلی، پاک بی بی دختر مصطفیٰ دا عصمت پناہ حجرہ۔ یکم شعبان دی لیلۂ شب اپݨے چہرے توں نقاب الٹیا، فجر دی نماز دا ویلا ہویا، عصمت دا قرآن امامت دے برج توں عفت دے رحل اچ منتقل ہویا۔ بھئی کیا بات ہے، میں بسم اللہ کراں۔ عصمت دا قرآن امامت دے برج توں رحل عفت اچ منتقل ہویا، یعنی ملکہ عالمیان دی جھولی اچ فاتح شام بی بی the آمد ہو ڳئی۔ تہاݙا بھلا ہووے، تہاݙی زندگی ہووے۔ اے ہے بھئی سیدزادے تہاݙا خلوص۔ حسین دی اماں تہانوں کسے دا محتاج نہ کرے۔ عزیزان توں لے کے آخری کھلوتے فرد تک۔ میں ہک سطر حوالے کرنی ہے۔ بابے ہوری دو سطراں پڑھدے ہن تے ممبر تے میرے ذہن اچ آ ڳئین۔ میں بابا او ضرور دہراواں۔ او آہدے ہن حضرت فضہ تے کسے پچھیا جو مدینے سیداں دے گھر سب توں وݙی غمی کیڑھی آئی؟ سوال کرݨ آلے دے ذہن اچ آئی جو جواب ہوسی محمد دی دھی دا جنازہ اٹھیا یا حسن دے جنازے اچ تیر لڳے۔ تسی عزادار ہو، عزیز ساݙا ذاکر مولا زبان اچ تاثیر نے، اور اے عزاداری تہاݙی نسلاً نصیب ہووے۔ ہاں، رووݨا ہنج نال اے، ہنج لڑ پوے تاں انجے سمجھو، اتنی ہک لڑ پوے نا اکھ اچ جو مچھر دا پر تر ہو ونڄے۔ گناہ دی اڳ دا سمندر۔ بڑیاں سوہݨیاں مجلساں میرے توں پہلے مداح خوان پڑھ ڳئے، میرے بعد اپݨی مثال آپ ہن جنہاں پڑھݨے۔ میں پھر بھی آکھداں، سوال ہویا جو سب توں وݙی غمی کیڑھی؟ سوالی دا بابا جی ذہن آئی جو جواب ہوسی نبی دی پاک دھی دا زخمی جنازہ، امیر دے جنازے چوں لڑدا ہویا خون تے لڳے ہوئے تیر۔ مگر حیرت ودھ ڳئی جݙاں جواب ملے، لکھ خوشیاں ہوئیاں گھر سیداں دے، لکھ واری ہوئی غمی۔ فضہ جواب ݙتا ہے، لکھ خوشیاں ہوئیاں گھر سیداں دے، لکھ واری ہوئی ہے غمی، پر لکھ غمیاں توں ودھ ہوئی جݙاں شام دی قیدݨ ڄمی۔ میں بسم اللہ کراں۔ میرے تے اتنا کافی جتنی سوہݨی تساں ہائے کر لی۔ سیدزادہ دعا کرو تے میں سطر رکھ۔ ٻہوں رنن مخدومۂ شام دی آمد تے مدینے والے لجپال۔ میرے بعد شاہ حسین دا بڑا عزت والا مداح خوان ہے۔ میں اڳے آکھے ذاکر میرے سارے توں ہی وݙے ہن، ہر ذاکر میرے توں وݙا ہے۔ بھرا میرا چھوٹا ہے، کربلا تے شام دا سنگتی۔ تہاݙی ہنج دے حیا اچ او دروازے اچ کھلوتے ہن، میں ہی آکھے جو تشریف لے آؤ۔ غلام عباس آ ڳئے، اجازت ہووے میں بہت جلدی، ہݨ چونکہ تعداد مداح خواناں دی ودھدی ویندی ہے، میں ہور تیزی نال مکاواں، میں بہت جلدی بات ختم کراں۔ میں تہاݙی ہائے دی قسم ہے، علی امیر رسول حسنین کریمین بی بی the آمد دی اطلاع لے کے پاک حویلی دے اندر آئے۔ اللہ دے نبی حویلی اچ داخل ہو کے حجرے اچ ونڄݨ توں پہلے بابا جی عرش آلے پاسے ویکھ کے اکھاں اچ ہنجوں لڑھا کے نبی پئے آہدن، میرا اللہ تہانوں بھی مبارک، تہاݙے دین نوں بھی مبارک۔ میرے توں پہلے ذاکر تنویر علوی صاحب پئے آہدن نا، ویلا انہاں ویݨاں دا ہو ڳیا ہے۔ تو میں بھی او ویݨ پڑھداں جنہاں دا بابا جی بالکل ہݨ ٹائم ہے۔ اسے ویلے دی عمران صاحب میں ڳل پڑھݨ لڳاں۔ 2 منٹ دا دیباچہ سݨو۔ اللہ تے اللہ دے دین نوں مبارک دے کے نبی حجرے دے اندر تشریف لے آئے۔ ماں دی جھولی اچ باپردہ مستور ویکھ کے نبی سلام کیتا ہے۔ مخدومہ جواب تاں ݙتا ہے، اکھیں نہیں کھولیاں۔ نبی دھی آلے پاسے ݙٹھا ہے تے بی بی فرمائے، بابا، ہک تہاݙے سلام دے جواب اچ نہیں، اے جس ویلے دی دنیا تے آئی ہے نا، میری دھی اکھیں نہیں کھولیاں۔ نبی آہدن، ہو سڳدا ہے، جیندا دل بݨدا ہووے، او ہائے کردا ہووے۔ نبی آہدن، ہو سڳدا ہے میرا انتظار ہووے، میں آکھاں میری دھی اکھیں کھولے۔ انہیں بند اکھیاں نال چند گھنٹیاں دا عصمت دا قرآن ماں دی جھولی اچ متکلم ہوئے۔ بی بی ہولے ہولے ٻول کے پئے آہدن، نانا تہاݙی منت کریندی ہاں، میں تہاݙی دھی ہاں، میں گھٹ ٻولݨ والی دھی، ماں دی جھولی اچ منت پئی کردی ہاں، حکم نہ ݙیوائے۔ نبی راز بھی سمجھدے ہن، حقیقت بھی سمجھدے ہن۔ رسول پچھاں ہٹ ڳئے، علی ٻولن، شرماں آلی دھی، میں بابا آکھاں، میرے آکھے اکھیں کھولنیاں ہن؟ بابا نہیں، اڄ تساں بھی نہیں آکھݨا، تہاݙی بھی منت۔ حسن اڳے ودھن، عالیہ میرا سلام، میں تہاݙا حسن بھرا، میں آکھݨا ہے تاں اکھاں کھولیسو؟ فرمایا، نہ حسن، امیریاں نصیب ہونی، محشر تائیں تیرے دسترخوان چلن، اڄ تساں بھی نہیں آکھݨا۔ ترائے سڄݨ وطن آلے او پچھاں ہٹن تے چوتھے حسین اڳے قدم ودھا کے پئے آہدن، او سارے امیر ہن تے میں غریب ہاں۔ شاباش، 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 شاباش۔ آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ تکلیف بابا جی مینوں بھی ضرور آئی، جیڑھی بات تساں کیتی ہے نا، تکلیف مینوں بھی آئی۔ بندہ میں نگاہ اچ رکھ لے، کدائیں تاں مینوں لبھ پوسی۔ کسے مجلس اچ تاں ہر ویلے جو مجلس اچ آئے میں نظر، میں پچھساں ضرور۔ وے جداں باقی شریف روندے پئے ہن، توں سر تے ہتھ مار کے ہسدا کیوں بیٹھا ہیں؟ کھلو کے صرف پڑھنا ذمہ داری نہیں، دکھ ہے وے بھئی او بندہ بعد اچ بیٹھا نہیں۔ بوے آ بابا جی، او دو بندے جنہاں نال تساں اٹھے آؤ، شکر ہے تساں بھی نہ ٹرے۔ مجلس دا ایک احترام ہے، سیدزادے دی وچھائی ہوئی پھوڑی تساں بھی ویکھ لیا کرو۔ تے میں کیمرے آلے نوں آکھیا، اڄ دے بعد ذرا بندیاں تے نگاہ ضرور رکھی کرو، اتنے کیمرے ہوندن، عزاداری ہو سڳدا ہے شیعہ نہ ہووے تے شیعہ دے خلاف سازش کرن آیا ہووے، جو میں مصائب اچ ہساں تے لوگ آکھسن شیعہ دا شغل ہے۔ شغل نہیں، جنہاں دے برقعے لٹی ونڄن انہاں دے پچھلے شغل نہیں بݨدے۔ بڑے وݙے نام مصائب دے۔ میں اڳے آکھیا ذاکر میرے توں وݙے، بھرا میرے چھوٹے، میں ماݨ نال دائیے نال پیا آہداں، ویر چھوٹے ہن، ذاکر کروڑاں وݙے ہن، انہاں توں لے کے او آخری کھلوتے بندے تک۔ میرے وطن آلیو، جتنا تساں روئے ہو نا، میں اتھے ذاکری نہیں مناوݨی۔ کوئی تساں چوکھا رووݨے تاں خدا نخواستہ میں اتھوں تاریخاں لکھ کے ونڄݨیاں، ذاکر بݨنا ہے۔ تہاݙی دعا لوݨی آئی، سید دا حکم آئی، دعا وی ہو ڳئی، حکم دی تعمیل ہی ہو ڳئی۔ میں سطر پیا آہداں، حسین اڳاں ودھ کے آہدن، میں آکھاں؟ بھرا آکھیا آکھاں، تے بھیݨ اکھیں کھول کے آہدی ہے، تیرے آکھݨ توں پہلے میں اکھیں کھول چھوڑیاں۔ حسین آکھیا، عالیہ شکریہ۔ حسین صرف شکریہ نہیں، میں تیرا انتظار کیتا ہے، میں نانے بابے تے حسن دی منت کیتی ہے، میں تیرا انتظار کیتا ہے۔ حسین ڄاݨدا ہے نا، شریف کسے دا قرضہ نہیں رکھدے۔ جی عالیہ، بے شک شریف کسے دا قرضہ نہیں رکھدے۔ حسین میرا ادھار ہی۔ اڄ گھر دے حجرے اچ نانے بابے دی موجودگی اچ، اماں تے حسن ویر دی موجودگی اچ، تہاݙے آکھݨ دی دیر آئی۔ میں اکھیاں کھلیندیاں تاں دیر نہیں لائی، کݙاں تہاݙیاں کہیں جا تے اکھیں بند ہوئیاں۔ واہ بھئی واہ، تے میں آکھیا اکھیاں کھول، وت حسین دیر نہ لاویں۔ آفرین ہے بھائی، آفرین ہے بھائی، مرحبا اجرکم علی اللہ، مرحبا اجرکم من السیدہ۔ اس دن اس توں تیزی زیادہ ہو نہیں سکدی بابا جی۔ اس دن توں لے کے 10 محرم دی رات تائیں پورے 56 سال جݙاں بھیݨ سامݨے آوے ہا نا، بھرا اکھیں چا بند کریندا ہی۔ تے بابا جی اکھیں بند کر کے ہولے ہولے آہدے ہن، اڄ قرضہ منگ، متاں کہیں اوکھی جا تے آکھیں ادھار لہا۔ تے برقعے دے اندر بھیݨ ہتھ چا کے آکھیا، شالا نیندراں نصیب ہونی، شالا کدے تیرے آراماں اچ خلل نہ آوے۔ 10 محرم نوں، تھوڑا جیہا ہور بابا جی حوصلے نال پڑھدے۔ 10 محرم نوں عنایت جی میں حضرت امام حسین دیاں اکھیں انج کھلیاں جو وت شام دے بازار تائیں اکھیں بند نہیں ہوئیاں۔ بلکہ میرے وطن دے سرداراں، بابا جی سطر انج آکھاں، ہک کلے حسین نہیں، غلام عباس جی، امام حسین دے مشن دے دو شہید ہن جنہاں دیاں شہادت دے بعد اکھیں بند نہیں ہوئیاں، ہک مسلم بن عقیل، ݙوجھے امام حسین۔ اکھیں انہاں دیاں بند ہوندیاں ہن جنہاں دے ساہ مکݨ دے بعد اکھیں تے کوئی ہتھ رکھے۔ جنہاں مسلم دی اکھیں تے ہتھ رکھݨے ہن، او کوفہ دیاں ڳلیاں چ رل ڳئے۔ جنہاں حسین دی اکھیں تے ہتھ ݙیوݨے ہن، انہاں دے ہتھ رسیاں چ رجھ ڳئے۔ بھلا ہووے تہاݙا، بھلا ہووے تہاݙا، الحمدللہ رب العالمین۔ میری سوچ توں سݨ بابا جی، تھوڑا جیہا مائیک کھولو تے میں ہک ویݨ کراں، ہور تیزی نال۔ اڳے تھوڑا ہور پروگرام ہئی، ہݨ جیویں جیویں ذاکراں دی تعداد ودھدی ویندی ہے، انجے انجے میں بات نوں مختصر کریندا آناں۔ پھر شام دا دروازہ، ربیع الاول دا مہینہ، ایہو ویلا ہی، دیہوں لتھا ہویا ہی۔ دمشق دی مسجد اچ مؤذن مغرب دی اذان شروع پیا کریندا ہی، جݙاں علی دی دھی دا پہلا قدم بازار اچ آیا۔ میں بسم اللہ کراں، بابا دعا دی مدد، بالکل جتنا میں کیا آکھیا، جتنا رول ہے، میں راضی ہاں۔ مجلس کسے ہک بندے تے مکݨی، مکݨی ہک تے ہوندی تے اس تے مک ڳئی ہوندی، جیں خون رو کے 35 سال بابے دی ذاکری کیتی۔ قیامت تک ذکر جاری رہݨے۔ انہاں لڑھدے آنسوآں دی عزت دی قسم ہے، اس توں اوکھا مصائب مینوں یاد ہی کوئی نہیں۔ میرے واسطے پڑھنا ٻہوں اوکھا ہے، ہو سڳدا ہے تیرا سݨنا آسان ہووے۔ میں آکھیا نماشاں دی بانگ پئی ہوندی ہئی، جݙاں اپݨی مقتل اچ 36 شہراں دی کٹھی ہوئی دا قدم آیا۔ زخمی پیر، شام دا بازار، 5 لکھ بدمعاش دی بھیڑ، 400۔ میں کئی دفعہ شام دا زوار ہاں، میرا عزیز، میرا بھرا غلام عباس شام دا زوار ہے، جیڑھے ڳئے ہو نصیب ہووے، جیڑھا سکدا ہے اتنے تائیں موت نہ آوی، جتنے تائیں اکھیں نال بھیݨ بھرا دی نگریاں نہ ویکھیں۔ تے خصوصاً رووݨ آلے نوں اللہ اتنا رزق دیوے، جنوں حضرت امام حسین دی عزاداری دی عزت دا پتہ ہے، او ہائے کر کے دعا کرے، اللہ اتنا رزق دیوی، جݙاں شام ونڄے یا دھی نال ہووے یا ماں نال ہووے یا بھیݨ نال ہووے، تے وت گزر اس بازار اچوں جس اچوں سجاد پھپھیاں نال گزرے۔ وت تیں ذاکراں کولوں نہ پچھݨا پوسی جو قبر اچ سجاد دی اکھیں دا خون کیوں نہ رکدا، حشر تائیں زین الابا رت کیوں روندے رہسن۔ بھائی کیا بات ہے، آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ ہاں، اس توں ہݨ بابا جی یقین ہو ڳیا جو حصہ میرا مل ڳیا ہے۔ سید توں وی راضی رہویں، میں ہتھ ٻدھی کھلوتاں، راضی رہویں۔ اے اتنے مداح خوان اپݨی اپݨی واری تے نوکری کرین تاں رات ڈھلدی ہے، عزادار بھی نہیں مکدے، حسین دے ذاکر بھی نہیں مکدے۔ بازار ہی داخل ہوئی، جنہاں 2009 توں پہلے شام دی زیارت کیتی ہووے، انہاں واسطے سطر پیا آہداں، 470 گز دا بازار ہے۔ دروازے تے صلاح الدین ایوبی دا مجسمہ لڳا ہوئے۔ اتھوں بازار ہی داخل ہوویے، 27 گز تے پہلا چوک ہے۔ میں پھر پیا آہداں، 27 گز بݨدن 54 قدم۔ متاں سمجھیں میں بھلیا، میں پھر پیا آہداں، 27 گز بݨدن 54۔ 1 گز نوں دو قدماں نال بندہ آرام نال ٹر سڳدا ہے۔ اے بݨدن 54 قدم، جنہاں نوں پہلا لفظ یاد ہے۔ مغرب دی اذان ہوندی پئی ہئی، جݙاں بازار اچ داخل ہوئی، 54 قدماں تے پہلا چوک آ پہنچیا تے فجر دی اذان شروع ہو ڳئی۔ تہاݙا بھلا ہووے۔ بالکل صحیح فرما رہے ہیں، ٻہوں چوڑا۔ بندے آہدن نا تنگ بازار ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میرا بھائی بزرگ ہن، سفید ریش ہن، مولا دے مداح ہن، انہاں دے دو سوال ہن، دوواں دے جواباں چ تاں میں، او پئے آہدن بازار 36 فٹ چوڑا ہے۔ جیڑھا آہدے ہو نا تنگ، تنگ بازار کوئی نہیں، میں کئی دفعہ اکھاں نال ݙٹھا بھی ہے، میں اس وچ ماتم بھی کیتا ہے۔ بھائی بھی گواہ ہن، ہور بھی گواہ، جیڑھیاں اکھیں سکدیاں ہن، تہانوں اللہ وکھاوے، بازار چوڑا ٻہوں ہے۔ بس ٹائم اتنا زیادہ تاں لڳا ہے جو اس بازار وچ 5 لکھ بے غیرت دی بھیڑ آئی۔ ہائے کر لو تاں میں امام زین العابدین علیہ السلام دا ہک فرمان پڑھداں، او وی بابا جی تھوڑا جیہا پردے نال گزر ویساں جو میں امتی ہاں۔ امام سجاد فرمیندن، میری قتل گاہ اصل ہے بازار، بھیڑ ٻہوں آئی، میرے نال ہن ماواں تے پھپھیاں، میری کنڈ پچھے ہن فوجی جیڑھے تنگ کریندے ہن، آہدے ہن ٹر، میرے اڳے ہن بدمعاش جیڑھے ٹرݨ دا راہ نن ݙیندے۔ بھلا ہونے، بھلا ہونے، بھلا ہونے، دھیاں علی دیاں راضی ہونے۔ الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ آخری ٻیٹھے کھلوتے بندے تک، جس بندے دے مذہب وچ ماتم واجب ہووے، ہتھ سینے تک پہنچاوݨ دی تیاری، منت نال نہیں۔ لفظ آکھݨے تے تساں رووݨے، فجر ہو پئی، دن ابھر پیا، بھیڑ ودھ ڳئی۔ میں پھر پیا آہداں، جیویں جیویں روشنی ودھدی ڳئی، بھیڑ نال ودھدی ڳئی۔ اے فطرت ہے عمران شاہ، جتھے بھیڑ ہووے اتھے سوالی آندن۔ اڄ بھی جھڳیاں چ اڳے کوئی نہ آیا ہووے تاں اڄ رش آئی۔ اڄ تساں ویکھیا ہوسی کئی سوالی آئے ہوسن، جنہاں مجمع اچ سوال کیتا ہوسی۔ رش اچ سوالی سوال تاں کریندن، متاں کوئی سخی سخاوت چا کرے، متاں کوئی سخی سخاوت چا کرے تے میری ضرورت پوری ہو جاوے۔ میں تیری سوہݨی ہائے دی قسم ہے، پہلا چوک علی دی دھی اوکھا گزردی پئی آئی یا بھیڑ اچ آواز آئی، کوئی ہے جیڑھا نجف آلے علی دے ناں تے خیرات ݙیوے؟ تہاݙا بھلا ہووے بھائی، تہاݙا بھلا ہووے بھائی، تہاݙا بھلا ہووے بھائی، میں بسم اللہ کراں۔ کوئی ہے جیڑھا والیٔ نجف دے نام تے، شاباش ماتم کرݨ آلے، کوئی ہے جیڑھا والیٔ نجف دے نام تے خیرات ݙیندا ہووے؟ او ہائے کرݨ آلے، او ماتم کرݨ آلے، اوکھی ٹردی علی دی دھی دو یا ترائے قدم چاوݨ دے بعد بازار اچ رک کے پئی آہدی ہے، سجاد، اے کون ہے جیڑھا بے غیرتاں دی بھیڑ اچ میرے بابے دا ناں چا کے ودا منگدا ہے؟ سجاد آہدن، اماں، کوئی دور دا سوالی ہے، میں بسم اللہ کراں۔ او سر دا ماتم کرݨ آلا بیٹا، حوصلے نال میرا بچہ، حوصلے نال، بڑا چھوٹا جیہا بیٹا، بڑا چھوٹا بچہ ہے، شاید اونوں پتہ ہی نہیں میں کی پیا کرداں، مگر امام دی تائید نال اودا ہتھ مسلسل چہرے تے، چھوٹے بچے نوں چہرے دا ماتم کرنا ہی نہیں چاہیدا بیٹا، ہائے کردا رہو یا سینے تے پرسہ کردا رہو۔ سجاد آہدن، اماں، کوئی نابینا ودا منگدا ہے۔ بی بی آہدن، وت واسطہ ݙتس علی دا، اینوں آکھ علی دے ناں تے منگے ہئی، جتھوں میں پیر چاواں اپݨی خیرات چݨدا جا۔ او میرے وطن دے شریفو، نابینے ٹو آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ ہک ہتھ نال جھولی پکڑی ہے، ݙوجھا ہتھ بازار اچ مارݨا شروع کیتا ہے۔ عالیہ دے کجھ قدماں دے بعد بازار اچوں ہیرے جواہر چݨ کے او جھولی دولت نال بھر کے، جیندے مذہب اچ ماتم واجب ہے، زمین چھڈ کے آہدے، میں اللہ دے ناں تے ݙسو علی دا کیڑھا پتر ہے جئیں علی دا ناں سݨ کے اتنا ݙتا ہے؟ سجاد آہدن، خیرات مل ڳئی ہے، بازار اچوں ٹر جا، تعارف نہ پچھ۔ نابینا آہدے، نہیں، میں کسے وجہ توں پچھیا ہے، جئیں علی دے ناں تے اتنا ݙتا ہے، او یقیناً علی دا خون ہے۔ میں اے دولت نہیں، میں اکھاں دی بینائی چاہیدی ہے۔ او سید امتی ماتمی، عالیہ آہدن، سجاد کجھ نہ آکھوس کہ یاد رکھسی میں کہیں دا واسطہ ݙتا ہئی، علی دا واسطہ ݙتس۔ اینوں آکھ جیڑھی خیرات ݙتی ہے، ذرا جھولی چوں چا کے اکھیں تے لا۔ نابینے خیرات اکھیں تے لائی ہے، بینائی ملی اس۔ جنوں مدت بعد غلام عباس بینائی ملے، اودا دل کریندا ہے میں دنیا رڄ کے ویکھاں۔ زندگی چ پہلی واری دنیا ویکھݨ آلے جھولی چھڈ ݙتی، اکھیں تے ہتھ رکھ کے آہدے، تہانوں محمد دی زخمی دھی دا واسطہ ہے، میں اس بی بی the صدقہ، ݙسو اس خراب ماحول اچ علی دا کیڑھا پتر آ ڳیا؟ سجاد آہدن، اکھیں مل ڳئیاں نی تاں ہتھ رکھ کے نکل جا، پتر نہیں، علی دی وݙی دھی۔ میں بسم اللہ کراں۔ شاباش بھائی، حوصلہ بانیٔ مجلس، بڑا حوصلہ۔ راضی ہو جی؟ ہاں جی، وقت بھی مک ڳیا، ڈیوٹی بھی ہو ڳئی۔ طالب دعا۔ ہاں، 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 کریم پیو دی کریماں دی۔ اڳلا چوک بازار دا، جتھوں میں ڳل شروع کیتی ہئی۔ ذاکری قاعدے کلیہ نال پڑھاں بابا جی، میں اسے گریہے اچ مجلس چھوڑ کے ٹر جاواں۔ میں تیری دعا واسطے جیڑھی ڳل شروع کیتی ہے، معافی منگ کے اڳلے 4 منٹ دے اندر اندر ممبر چھوڑینا۔ اڳلا چوک بازار دا، خون رووݨ والے امام فرمیندے نے، اس چوک دے بعد پھپھی میں ناہی سنڄاݨ سڳدی۔ میں پھپھی نوں ناہی سنڄاݨ سڳدا۔ غالباً 2010 دی غلام عباس دی ڳل ہے۔ ذاکر لیہ ضلع دے موسیٰ خان، انہاں دی مجلس ہئی، ایہو ویلا ہئی تے علامہ ناصر شہید ہک لفظ آکھیا ہئی۔ اوہدے بعد مجلس ختم ہو ڳئی ہئی، ذاکر پڑھ ہی نہ سڳے۔ میں ویکھیا ہئی جنگلاں چ بندے ویݨ کر کے ودے روندے ہن۔ علامہ ناصر پڑھیا ہئی، دوسرے چوک کے بعد بازار کا ماحول اتنا خراب ہوا کہ شام کی بے شرم عورتوں کو شرم آنے لگ گئی۔ نہ، ہتھ نہ جوڑے کرو، ہتھ نہ جوڑے کرو، ہتھ نہ جوڑے کرو، ہتھ نہ ٻدھے کرو۔ اے ہے جی، جی، بس، بس جی، اپݨے بعد نہ، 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 ہتھ نہ، اتنا خراب ماحول ہئی جو شام دیاں عورتاں آہدیاں ہن، ہݨ اساں بازار نہیں آوݨا، علی دیاں دھیاں نوں ساݙیاں ڳلیاں چ بھیڄو۔ بابا جی، اے وجہ ہے جو شام دی ہر ڳلی پھرائی نے۔ ݙوجھے چوک اچ ماحول خراب ویکھ کے عالی آکھے، حسین پڑھ قرآن، میں راہ بݨا کے گزراں۔ پھر امامت دے ذہن فیصلہ کیتا ہے جو شام دے دمشق دے لوگ اصحاب کہف دا قصہ بڑے شوق نال سݨدے ہن۔ حسین علیہ السلام نیزے تے سورہ کہف شروع کیتی ہے۔ جداں اس آیت تے پہنچے نا جو کانوا من آیاتنا عجبا، اتھوں تائیں سورہ کہف پڑھ کے حسین اچانک چپ کیتی ہے۔ ماحول لفظ تاں سمجھ لیا نا، لڑھدے آنسوآں دی قسم، اس ویلے بی بی زخمی سر بڑا اوکھا چایا ہے۔ جے عالیہ غور کیتا ہے، صرف تلاوت دی آواز بند ناہی، قاری دیاں اکھیاں وی بند ہن۔ او میں صدقے ہو جاواں بابا جی، جیڑھا بندہ مینوں پیا ویہدا ہے، اوہدی ہائے دا حسین ضامن ہووے، لفظ میں پہنچاوݨا ہے، ہنج ڄاݨے، ذکر دے وارث ڄاݨن۔ بھرا دی اکھیں بند ویکھ کے بے غیرتاں دی بھیڑ اچ علی دی دھی بہہ کے ٹرݨا شروع کیتا ہے۔ صدقے، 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 آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ او شریفاں، بڑا اوکھا راہ بݨا کے، اللہ ڄاݨے کوئی سید کدی غلام عباس پڑھ سکے، میں تو نہیں پڑھ سکݨا جو انج بہہ کے ٹری کیوں آئی۔ بس اتنا تاں اوکھا راہ بݨا کے حسین دے سر والا نیزہ زخمی ہتھاں چ نپ کے سانگ نوں ہلا کے ٻیٹھی آہدی اے، اکھ بند ناہی کیتی۔ او تیرے قتل دے ویلے میں جرات وکھیندی رہی ہاں۔ آہدی اے توں 13 ضرباں آیو نال کٹھیں وہ۔ یاسین میں پڑھیندی رہی ہاں، میرا قرض لہا۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین وسیعلم الذین۔